سلام ومرحبا بكم في قادات. معكم أميمة، وهذه الحلقة الرابعة ديال هذا البودكاست اللي كنستقبل فيه نساء في أعمار واختصاصات مختلفة كيعاودوا لنا قصتهم باش تكون تجربتهم مصدر الأفكار جديدة لنا وإلهام قوي لتحقيق حتى حنا كل الطموحات ديالنا. الضيفة ديال هذا اليوم سميتها سهام مفتاحي. سهام خلقت المقاولة ديالها وهي باقا كتقرا وقدرات تواكب بين الدراسة والخدمة لمدة طويلة. بالحق هاد الفترة كما كتخيلوا ما كانتش سهلة، داكشي علاش عاودت لينا على بعض المشاكل اللي تلاقات وكيفاش تغلبات عليهم. سهام اكتشفت العالم ديال المقاولات فاش كانت مومبر ديال منظمة إناكتوس اللي كتدرب الطلبة على العمل الاجتماعي. هاد التجربة سمحت لسهام انها تخلق ماميام اللي هو واحد سيرفيس دو تريتور جديد كيخدم بزاف العيالات في وضعيه صعبه وكيسمح لهم باش يتبعوا واحد التكوين كومبلي في الطياب وفي اداره المشاريع. في هذه الحلقه هضرات لنا سهام على البدايات ديال المشروع وكيفاش تبدل مع الوقت، على اهميه الواحد يفيكسي اهداف محدده ودي ديدلاين باش يقدر يزيد، وعلى علاش مهم الواحد يكون ناشط وكينخرط في الجمعيات في المرحله ديال الدراسه ديالو. فاش كنا كنهضروا جبنا اوسي الصعوبه اللي كنتلاقاو بعض المرات باش نتواصلوا مع والدينا، وقالت لنا سهام كيفاش بشويه بشويه قدرت هي تشاركهم المغامره ديالها وتخليهم يثيقوا ويفتخروا بشنو كدير. نخليكم دابا تكتشفوا هذا اللقاء فبوني كوت القادات. بونجور سهام. بونجور أميمة. مرحبا، وسمحي لي في قشك اليوم نحد بكري. سي لافونتاج ملي كيكون عندك لونتربريز ديالك ولا تو انتربرونور تو با دو طون، يعني تقدر نهار تفيق بكري نهار ما تفيقش بكري، نهار تسهر نهار يومين ما تنعش، سيمانه تنعس. دونك سي لو بروجي كي جير بلوس كو انت et l'évolution ديالو plus que ça, mais généralement d'abord parce que d'abord le début etc. donc الفياق بكري pas de week-end, ce que tu veux. D'accord, donc قلتي لو ديبي مي صافي هادي تقريبا شي 4 سنين انت خدامه على البروجي كمان. Oui, mais il y a chaque phase عندها le début ديالها. Donc si on revient le début ديال le projet en lui-même ou la ديال mon histoire avec l'entrepreneuriat social, ça a été quand j'étais étudiante. Donc هذيك la phase بوحديتها ou la phase que je suis en full time sur mon projet, que j'ai commencé à avoir des charges sérieuses à payer etc. c'est totalement une autre phase. بزاف يعني وقعوا تغيرات من ديك المرحله اللي كنتي انت او ميم طون كتقراي وبديتي كتفكري في واحد المشروع ديال المقاوله. دابا انت قريتي لانجينيوري وبغيت نعرف في الاول اصلا علاش توجهتي للانجينيوري وكيفاش قلبتي من دونك تي زيتود في الانسام ليكول دي زارميتي هنايا في كازا، كيفاش بدلتي كومبليتمون الاتجاه ومشيتي للعالم تاع المقاولات؟ دونك الفو كومبروندر كو سهام منين جايه. سهام جات من عائله متوسطه، دونك بالنسبه لها الحلم ديالها كان تولي انجينيور. ما كانش عندها لو فهمتي لو مون ديال لونتربرونيا، سيتي با شي حاجه اللي كتشوف كل نهار ولا شي حاجه اللي متعرفه عليها اصلا. دونك انا ديجا الاخ ديالي انجينيور، مي بارون سون دي بروف اساتذه، دونك بغينا ولا ما بغيناش كنا كنقراو مزيان. دونك كانت واحد المتابعه من الوالدين، وحيت كلنا كنشوف خويا مهندس انجينيور دانفو. Du coup c'était le rêve de devenir un ingénieur dans la famille. Après c'était ça, j'ai pris mon bac en 2014 je me rappelle. Après j'ai passé mes concours, j'étais sciences maths, كنت كنقرا مزيان comme tout élève في المغرب. J'ai passé les concours ديالي, j'ai réussi à avoir la liste principale في l'ENSAM Casablanca. Je l'ai intégré 2 ans de prépa et 3 ans d'ingénierie, voilà. D'accord. دونك كنتي توجهتي باش تكوني مهندسه الدوله بالضبط في الاندستري. شنو طرا؟ ديجا في الاول انا جو سافي با منين كندخل دير سي صح، باسكو كاين واحد لو بروبليم كبير في التوجيه ديال لي زيتيديون في المغرب باغي يولي انجينيور. الانجينيور سي ان موند انجينيوري دو كوا ديالاش باغي يولي انجينيور بور لوي 90% كتسحب لهم الانجينيور هي السيفيل، هي انه يبني الديور. الانجينيور فيها بزاف د الحوايج. دونك انا ملي كنت داخله في الاول وليت باغا نكون انجينيور. في l'ensemble on avait 3 filières. On avait la mécanique, l'électrique ou l'industrie. Et في l'industriel, on a une filière très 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 importante, on a des management de projet. Donc je suis ingénieur en management de projet. هذيك الساعه كنت ديجا دخلت الاناكتوس اللي هي واحد لو ريزو انترناسيونال دونتربرونيا سوسيال اللي مديوره pour des étudiants في les facultés, في les écoles d'ingénieurs et de médecine, d'économie etc. Donc pour moi في هذاك لو بروفيل ديالي entrepreneur que الله بديت كنكتشفو. C'était direct l'industriel, le management de projet, ça m'a aidé.
زعما جو بو با ما نقدرش جو بو با ني الفضل ديال الانسان ولا ديال هاد لا كارير اللي خديت sur le projet ديالي ولا sur ce que je suis parce que je me dis toujours اللي ما درتش الانسان j'allais jamais découvrir un acteur j'allais jamais découvrir ce que je fais j'allais jamais me développer aussi vite que c'était pour moi c'était l'élève qui faisait de la pratique tout de suite كنت كنخرج من un cours de management كنمشي ندير الكانت sur mon projet زعما j'évolue زعما les TP je les faisais sur moi même parfois il y avait des projets sur des cours de marketing etc que sur place كنت كنمشي نطبقهم على le projet ديالي et déjà j'étais في هاد les matières كنت دائما عندي un plus parce que je faisais des formations avant دائما هذاك الشيء donc دائما عندي un plus dans la chose c'est pour ça je veux dire les gens اللي كيقول لك انا je veux faire créer ma start-up à 18 ans et ما نقراش je le dis non c'est pas la solution tu vois c'est pas la solution c'est pas la solution même si on est d'abord la stratégie de développement des plus radal les techniciens ou radal of PPT je veux dire non il faut que tu arrives à un certain niveau هذاك الشيء غادي اون باراليل ملي كتكون كتقرا ومخا كاين الفرق بين القرايه والوعي راه كيتحلوا لك بزاف البيبان كون تو بريزون دون اون سوسيتي اللي فحال المغرب اون سوسيتي اللي كتجوغي بالاسماء كون تو بريزون طون طونك انجينيور لي جون تو ريسبكت باسكو كيقولوا هاد السيده ولا هاد السيد الثقه كيعطيوها اكزاكتومون باسكو كيقول هاد السيد اللي صبر على التماره ديال الانجينيوري ديتا في المغرب راه غير صبر على واحد التماره اخرى باسكو سي بوكو دو ستريس اي لي زيكول دانجينيور راه ما كيعلموكش غير تقرا الماط والفيزيك راه كيعلموك tu gères ton stress parce que quand tu as 18 modules à gérer à 6 mois et tu as من 8 الصباح ل 12 العشيه جوج الساعه des examens des TP des TD à faire راه tu apprends à être organisé tu apprends à انك تهز غير les choses importantes de chaque chose tu apprends beaucoup de choses dire comme on dit حنا le savoir faire le savoir être les deux يعني كتكون تقدر تحمل واحد لا شارج دو ترافاي اللي من بعد تلقاها في الخدمه ديالك دونك هضرتي على اناكتوس وكنتي قلتي لي انت العمل الجمعوي ما كنتي ديجا انفيستي فيه منين كنتي في الليسي واخا تهضري لنا بغيفمون على هاد التجربه وشنو جعلك من الاول تقلبي على انك تعطي وقتك لهاد لي زاكتيفيتي en fait في lycée on avait organisé واحد l'action sociale دار العجازه انا جو savais pas كيكون شي حاجه سميتها l'entrepreneuriat social existe سواء entrepreneur ولا عنده شركه donc pour moi le social c'est les actions donc on a organisé plein d'actions في lycée surtout وحده كانت في ma dernière année c'était دار العجازه et j'étais sur la tête de l'action j'étais l'organisatrice nanana et le sentiment que tu ressens après avoir fini c'est un sentiment c'est parmi les sentiments que j'espère toujours avoir au fond de moi كنحس بهم دائما après منين دخلت الانسان كانت هذيك la journée d'intégration on faisait كانوا كيديروا لينا on nous présentait كاع les clubs اللي كاينين il y a beaucoup de clubs que enactus quand même sachant que on dit souvent que فاش كتدخل les écoles مورا الباك من اهم الحوايج اللي خصك دير هما لو سيكتور اسوسياتيف il le faut que c'est la manière باش كتانتيغرا باش كتخلق معارف ديجا من المدرسه اللي غداو بعدو يقدروا يوقفوا معاك et apprendre à gérer عاوتاني à t'organiser ما بين القرايه وهاد الانشطه اللي كيتنظموا exactement c'est déjà que c'est la partie que tu négocies ملي كتمشي تخدم c'est la partie اللي كيديروا على الانترفيو ملي كتمشي تخدم ابري زعما سي تو فير لو سالاريا ولا ما ديرش لونتربرونيا راه ما كيشوفوكش اش قريتي داكشي اللي قريتي راه قرا 10 في واحد حداك كلشي عنده نفس الدبلوم خص الفرق كيفاش انت شنو ابار لو دبلوم كيسكو تو افي دو تا في انت شكون شوفا انت شنو بغيتي دير شنو هما لي زيكسبيريونس اللي parce que احنا on est aujourd'hui on a un cumul d'expériences donc شنو les expériences اللي انت درتي في حياتك وخلاو منك تكون هذا الانسان اللي انت عليه اليوم هذا الشيء ما كيجيش بالقرايه ما كيجيش بالقسم داك الحضور ديال شاك جور اكسيتيرا مي كيجي بلوس بهذا الجون ديال لي زاكتيفيتي كيف ما كانوا ويكونوا في لو دومين كولتوريل لو دومين سبورتيف كيف ما كانوا مي سي لا كون تو باسكو داكشي اللي كيقراو عليك راه كيمليو عليك مي لا انت بينك وبين راسك تو دوا ديكوفرير دي شوز et là c'est شخصيتك كتبان من دوك لي زاكتيفيتي كتبان في هاد لي بيتي ديتاي دو لا شوز et donc Enactus دونك اناكتوس دخلنا النهار الاول داروا لنا باسكو اناكتوس عندهم هذوك لي فيديو ديالهم هذاك العام جو بونس كان العام اللي ليمي اللي تي كلاسي في شامبيون انترناسيونال سيتي وكاين واحد لا فيديو اللي كتبورش زعما واحد لا فيديو زوينه بزاف تبروجيكتات هذيك لا فيديو
انا كنشوف هذيك لا فيديو جو مو ديزي سي سا فريمون كنشوفها كنقول هادشي اللي بغيت ندير. شنو كانت فيها لا فيديو دابا ولينا فضوليين؟ لا فيديو سيتي هذيك لي مي منين مشات مثلاتنا في الانترناسيونال. من الاول كانت لي بروجي ديالها كيبينوا الدراري راه شادين الطريق في الصحراء وما كيتضاربوا. هما داروا البروجي ايزون افونسي لي بينيفيسيير اللي ولاو جينيري اون تران جينيري د لارجون. الدراري اللي عندهم دي بواط اوسي كي جينير د لارجون كيمشاو بيتشاو في الانترنت بور بعدا باسا الانترناسيونال تو دو بيتشي بار في لا ريجيونال ولا ناسيونال عاد تمشي للانترناسيونال. في الانترناسيونال بيان سور كاينه سيمي دومي فينال عاد الكا. دونك كانت في هاد لو سونس منين شفت هذاك الشيء وشفتهم هازين الرايه ديال البلاد وشفتهم طالعين باللباس المغربي التقليدي ووصلوا. دونك سي ان مومون دو فيكتوار à ce point là. كنت كنشوف فيهم je me disais je vais être à leur place. C'était la seule idée que moi je vais être là, moi c'est ça ce que je veux faire. Donc sur place مشيت تقيت في اناكتوس. هذاك العام باسكو العام اللي قريت فيه انا في انسام كازابلانكا سيتي اول عام غادي تحل فيه انسام كازابلانكا. كان ديجا كاينين دي برومو اللي قبل منا ولكن كانوا كيقراو في واحد كانوا عاطينهم غير جوست واحد جيت لافاك في محمديه عاطينهم تماك دي كلاس اكسيتيرا. هذاك العام سيتي لا بروميير فوا غادي يجيبوا مومو حنا سيتي لا بروميير برومو اللي قرات لي 5 اني ديالها في كازا. دونك حتى هما ils avaient même كانوا في محمديه ما كانش عندهم une structure pour faire les clubs etc. كانوا مقسمينهم على لا فاكولتي ولا لي فيستي etc. دونك c'était pas possible. حتى باناكتوس هذاك العام اللي دخلت فيها اناكتوس c'était déjà la première année اصلا ديال اناكتوس انسام كازابلانكا. بوغ جو تي كاينين دي زيكول اللي فيهم اناكتوس depuis 15 ans يعني كاينين دي لوريا دازو ولدو etc. دونك c'était pas la même chose. et là on était 100 واحد باغي نديرو السوسيال وما عارفينش منين نبداو. ما سي ديك ليكسبيريونس تا واحد ما عارف منين نبدا. تو الموند اي موتيفي تا واحد ما عارف منين نبدا. اي لا سيتي لا فاز دابرونتيساج. دونك اون سي دي هذاك العام اون فا ابروندر. اون اي بارتي فيغ لي سورتي تيران مشينا لي هاكاطون بزاف ستارت اب ماروك من هنا حتى تعلمنا بزاف د الحوايج. و اسيت ديك لا بروميير اني اون افي ان بروجي في لا ريجيون ديال امزميز. Donc on a كنمشيو لتماك on a trouvé que هذاك الناس ils font de la production d'olive naturelle et les déchets اللي كيبقاو منها qui ont les margines et les grignons sont des déchets اللي sont pas traités ou déjà اللي بقاو في الارض بزاف il devient toxique واحد à un certain degré. Donc évidemment le besoin il est là. شنو غنديرو on va faire un projet c'est facile ça في الاول كيجي كلشي ساهل هذاك عقل الصغير زوين والله dit que tout est possible. tout est possible. صافي شنو غادي نديرو on va faire un projet qui va faire le recyclage ديال هذاك الشيء. و le recyclage ديال هذاك الشيء ça demande une certaine température c'est de l'industrie ça demande des machines ما عرفتش منين كيجي ça demande beaucoup de choses. لا حنا صافي surtout que لقينا كاينين des grandes marques qui font la même chose ça veut dire on peut faire la même chose. et وبقينا حنا كنجريو entre tous les structures étatiques privées que tu peux imaginer في راسك مشينا ليهم on n'a pas trouvé de solution on était en bug etc. même حتى autant que فداك le stade حتى حنا on n'était pas assez mature la question d'expérience là de connaissance باش نجيريو un projet بحال هذاك. mais on était à fond genre c'est l'amour qui nous portait. l'amour السوسيال ولا هذوك الناس اللي كنا كنمشيو عندهم à chaque fois كيرحبوا بينا و à chaque fois كيحطونا فوق راسهم. et là il y avait une personne qui m'a trop marqué c'est واحد السيد كنت كنمشيو لعندو c'était نقولوا داك لو فييار ديال هذيك لا ريجيون اللي الناس كيحترموا اكسيتيرا. هو اللي كنا كنمشيو عنده لدارو ديجا هو عنده اول معصره في امزميز. وهذاك السيد il portait tellement de sagesse et tellement de réflexion que j'ai jamais rencontré شي واحد في حاله. et à chaque fois كنا كنمشيو عنده كنا كندخلوا للصالون وكنشوفوا قدامه كيبدا يعاود لينا كيعاودنا لي زيستوار ديالو في ايام الاستعمار. سي سيد كبير كيعاود لينا لي انيكدوت il nous a donné des leçons de vie. et parmi les leçons qui m'ont marqué c'est قال لي بنتي c'est facile تعطي الفلوس c'est facile تعطي بزاف د الحوايج مي عرفتي شنو اخطر حاجه تعطي الامل ليسبوار. باسكو هاد الناس اللي عايشين وكيبانوا ليك عمر شي واحد ما جا دق عليهم عمر شي واحد ما عرفوا واش عايشين ولا ميتين. يعني اما تخليهم عايشين فحال هكاك وبوغو راه سي سا كي اكزيست والسلام عليكم والحمد لله و اي فوالا حنا ربحتنا هنا خصنا نبقاو عايشين هنا. اما tu vas faire un truc mais tu dois être responsable de ce que tu fais بحال غادي تخرجيهم للضوء. دونك انت غادي تاخذيهم غادي تخرجيهم هما راه عايشين مزيان داخل. دونك si tu veux les faire sortir
راه صعيب يرجعوا لك. دونك خصك تحملي المسؤوليه، خصك تحملي المسؤوليه ديال داكشي اللي كديري، باسكو هادشي اللي كديروا راه ماشي لعب ديال الصغار. هنا كتجيو عند الناس، كتجيو معاهم، كتعيشوا معاهم، كتعاودوا ليهم، كيشوفوكم جايين. حتى هذيك لا بتيت في هذه كانت وقعت لي باسكو افون جي ميم اكومباني دي بروجي. وقعت لينا في اون ايتي دون اون سورتي تيران لي ريجيون ديال القصر الكبير. Et il y avait une jeune fille de notre âge. Une jeune fille de notre âge dans un village. Je l'ai déjà mariée avec 3 enfants. Et ma قرات ما والو. 19 عام تقريبا. C'était 20 ans هذيك الساعة. C'était la deuxième année. ومشينا لقيناها ديجا بحال هكا. Et quand on est venu avec nos fringues ولابسين les cartables, les sacs à dos ou des filles tout ça وهي مني شافت راسها ça crée un problème. شو قالت لينا بحال هكا قالت لي انا كنت تولدت في بلاصتكم في بلاصه اللي تولدتوا فيها نتوما. قلت انا راه قريش وام الله فين وصلت وما بقاش جالسه فهنا وعندي الوليدات وكنشوف دابا حتى بناتي غادي يضيعوا وتزوجت وانا صغيره وما عندي حتى شي حاجه نصرف بها اكسيتيرا. دونك الفو عاوتاني être conscient dans ce que tu parce que داكشي هما كيشوفوا في التلفازه كنت كتجيب لهم لا رياليتي عندهم وانت غادي عندهم بورطابل جو سي با كوا اوردي جو سي با كوا نانا. il faut être conscient داكشي اللي كدير فيه. سو كتوريها واحد العالم اخر، كتقول لها هذا العالم راه كاين، ما كاينش في التلفاز، راه سا اكزيست وممكن بعيد عليك غير كيلومتر. يعني ماشي مورا الشمس، راه شديتي تاكسي وكار توصلي ليه وانتيا tu peux pas parce que tu es coincé dans cette vie et c'est pas toi que tu as décidé, c'est quelqu'un qui a décidé à ta place ou bien c'est l'évolution qui fait même chat من الاول. et pire كيفاش tu as géré هذيك لا سيتوياسيون، هاد القصه ديال البنت ديال اللي في القصر، كيفاش حاولتوا تتعاملوا معاه في هذا الموقف؟ وي في هذا الموقف انا قلت لها شوفي، قلت لها ماشي مشكل، قلت لها اللي خايب هو انك التغيير ما يكونش. عرفتي شنو اللي خايب؟ ان بنتك تعاود تعيش نفس قصه حياتك اللي عاشها ماماك وعاشتها جداتك. هادشي اللي خايب. حنا كان اوني كونسيون. قلت لها دابا انت وصلتي واحد النيفو ديال الوعي، عرفتي الديفو فين كاين، يعني الوعي دخلك. عرفتي باسكو بعض المرات السذاجه رحمه. اللاوعي في بعض الاماكن ولا عند بعض الناس راه رحمه، راه ربي رحمهم حيت ما عارفينش. اي دي باور اوف الحمد لله. واو من الواحد خصو يكون قانع. عندها واحد لي في اكستراوردينير سورتو عندها واحد سيغتان كاتيجوري ديال الناجون اللي عايشين في لي فيلاج وفي المغرب الاخر كوموندي، راه عندها واحد الاحتلام عيشاهم، يعني ما مخليهمش يطلع من الجبل ويطلع لفوق الجبل ويتلاح باسكو امن ان هذاك هي القدر ديالو. قلت لها دابا انت امنتي ان عرفتي كتقدري تغيري. لا يعني راك هكا، يعني هاد البنت ما خصهاش تعيش في حالك، واخا ما عرفتش شنو ديري لها، خاصها تقرا وخاصها تتعلم وكما تقولوا نتوما كيقولوا وتمشي للمدينه وبزاف د الحوايج. كاينين بزاف الناس يقدروا يعاونوك على هذا الشيء. قال لك حنا دائما هما جاو الناس، ها هو السبيطار محلول، ما كاينش الطبيب اللي بغى يجي يخدم فيه، هو هادي مدرسه الاستاذ ما كاينش يبغي، شكون اللي يطلع على هاد الحفره، شكون اللي يقري هاد الوليدات. قلت لا وانتم شنو كديروا؟ علاش ما كدوش على حقكم؟ علاش ما تجمعوش وتنزلوا للمدينه؟ علاش قريبه لهم طنجه جو بونس؟ علاش ما تمشيوش؟ علاش ما تغوتوش؟ علاش ما تطالبوش بحقوق ديالكم؟ زعما علاش كتسناو دايما الناس يجيو لعندكم؟ قلت لها انت صغيره ابارتمون ما كتزوجوا صغار، ما كتزوجوش بنات شارفين، زعما 20 طون تلقاي راجلها تا هو نفس لاج ديالها. قلت لها نتوما كلكم باقيين صغار، دونك كدوز من القهوه راه كتلقايها مستفه، ما كرا كاينه لا فلاحه لا والو، مستفه جالسين. نقول لهم منين كتعيشوا؟ كيجيو المحسنين وادي انتوما اللي انت ما بغيتيش تغير، اللي ما كانش عندك الاراده تغير، راه واخا نعطيك المشروع اللي عطيتك، واخا نجيب لك ما عرفتش منين الفلوس اللي كانوا اللي ما كانش، راه ما غادي دير والو، ما عندكش، ما كانش عندك الاراده وما بغيتيش. قلت له اكبر اراده تقدر تكون عندك هي ديك البنيه. اي ديجا دابا مع لي فام ديالي راه كتحس بالحاجه الوحيده اللي مخليها واقفه على رجليها هي ولادها. كتقول لك انا وبنتي ولا ولدي ولا ولادي ما بغيتهمش يعيشوا داكشي اللي كنعيشوا دابا. وخدينا نمره التليفون ديالها والزون الدراري زون ديفلوبي ان بروجي تماك، باسكو تماك لقينا غابه عامره بلي بلانت ناتوريل ما كيدار بها حتى شي حاجه. دونك زون ديفلوبي ان بروجي دي برودوي كوسميتيك فيا هذوك لي بلانت، وهذوك لي فام هما اللي كيهزوا هذوك، هما اللي كيديروا كيجنيوهم وكيديروا لهم اكسيتيرا. ابري جو بونس لو بروجي دابا راه الي ان كور دو ديفلوبمون، مي فوالا سي ان كا بارمي بزاف لي كان اللي تلاقيت بهم، بزاف لي زيستوار اللي
وي اللي سمعتي ولا شفتي سي فري كو السوسيال ديما كيكون فيه هاد لا ديمونسيون هيومان اللي كتكون فريمون قويه بزاف كتلاقاي مع الناس اللي كيعيشوا في اوضاع ديفيسيل سا بو ايتر ان موتور يعني هادشي يقدر يكون محرك باش يدفعك انت تزيدي تعطي مي بعض المرات سا بو ايتر فيكو دون مانيير شويه صعيبه تقدر انا كنقول بعدا في بعض لي سيتوياسيون نقدر نبكي الوغ سي با فورسيمون لا رياكسيون دونك داكشي علاش سولت كيفاش كتعاملي في هاد المواقف كيفاش الواحد يبقى مخلي راسو صحيح je suis parmi les personnes les plus sensibles que tu peux rencontrer dans ta vie انا je suis très sensible زعما mais je me dis c'est ma force حيت je suis une personne ملي كتشوف شي حاجه ما كتعجبهاش كتمشي تبدلها et tellement كنحس بهذوك الناس et tellement دابا كنحس دابا جو باس دي زونتروتيان avec des femmes en situation de violence depuis des années tellement كتدخل عندي وباقي كيحصل لي لو شوك و جو بونس مازال كان جو رونكونتر بزاف لي فامي لي في هذا لو دومين depuis des années مازال يبقى يحصل لي هذا لو شوك pendant des années باش تدخل عندي ان كا وما نحس بوالو وتجيني عادي جو لو تريت كوم خدمتي اكسيتيرا مي جو مي دي سي سا ما فورس نهار غادي يوليو يدخلوا عندي كلهم ما بيهم حتى شي حاجه غنجلس انا بحالي جونغ سي سا تالمون كنحس بهم تالمون كيبقى فيا الحال اي تالمون كنخدم كيحرق قلبك وكتبغي تغيري هذاك الوضع داكور دونك نرجعوا لامزميز دونك كنتو باغيين ديروا هذاك المشروع اللي كياخذ الزيت و لي ديتريتو ديالو باش يدير منهم شي حاجه vous avez réalisé que هذاك المشروع كان كبير بزاف وما كانوش عندكم لي زوتي والوسائل باش توصلوا فين كنتو باغيين شنو طرا من بعد كيفاش وصلتوا طرا من بعد عام ديال الخدمه في الصيف ديال لا بروميير انا عيط لينا السيد جلسنا معاه ويقول لنا وليداتي انا فرحان حيت عرفتكم ديجا بقى كيعيط لينا بوندون دي زاني ابري بقى عنده نمره ديال واحد ولد معنا وكيعيط لي في كل عيد وكيقول لي سلم عليا الدراري اكسيتيرا قال لنا انا فخور حيت في المغرب كاينين هاد الوليدات كيفكروا فينا وحاسين بينا وداروا جهدهم على قبلنا ولكن حنا راه محتاجينش الريسيكلاج حنا محتاجين الماء اللي ما عندناش محتاجين لي دوسي ديالنا اللي واقفين في لو بلان فير محتاجين الوليداتنا يمشيو للمدرسه عاد نفكروا اي لا جي ابري واحد الحاجه اللي سي هي شي ان تروك كو جي ابري بور لا في سي ايكوتي يقول لك اللي فاتك بليله فاتك بحيله هذوك الناس فاشين بسنوات ديال القهره وعرفوا يعيشوا فو جامي لي سوز استيمي خصك تسمع لهم افون حيت هما سون كونسيون بلي بيزوان ديالهم ابري انت ما جايش تختار عليهم شي حيت قريتي ولا مشيتي للمدرسه ولا جيتي من المدينه كون عندك شي حاجه فورسيمون اكثر منهم تعلموا تقدر تجيب واحد اون اوتر فاسون دو فوار لي شوز ولكن خصك اوسي تسمع لي بوزوان ديال هاد الناس قبل ما تملي عليهم نتايا شنو خصهم يديروا حنا اون في لامباورمنت شنو لامباورمنت سي رونفورسي ما كنجيوش نختارعوا كنشوفوا لي بوزوان اللي كاينين سامبل كتحط لا غري ها لي بلوس ها لي موان ولي بلوس كيعطيو لي مون ولي بلوس كينقصوا من لي موان لي سامبل يعني كتمشي عنده انت كتقول ليه شنو هما لي ريسورس اللي عندك حنا عندنا المهم هذاك الشيء كيتقرا حتى هو كاينين دي غري اكسيتيرا مي اون جينيرال تو فيت سكيلزون هذاك الشيء اللي عندهم هو اللي باغ اكزومبل هما كان دي جون عندهم شي حرفه وعندهم غير ان بروبليم دو كوميرسياليزاسيون ولا شي حاجه صافي سا ان تري بون بروجي سوسيال ولكن انك تجيب لهم لو مايند سيت كله تحطوا لهم وما عارفهم بالاندستري عارفهم بلو ريسيكلاج اكسيتيرا دونك انت كتدخل لهم شي حوايج اللي غريبه عليهم ومني كتكون كتعامل مع هاد لو جونغ ديال لي بينيفيسيير tu touches pas التقاليد والعادات ديالهم الثقافه ديالهم c'est une ligne rouge à ne pas toucher il faut le respecter à fond parce que une fois tu vas essayer de franchir tu vas être en danger وما يبغوش يبقاو يتعاملوا معاك دونك انت tu les respectes في هذيك لا سيتوياسيون ديالهم et tu vois هما شنو محتاجين وشنو عندهم وكتخدم معاهم وكنتي عاودتي لي قبل ما نبداو تسجيل واحد لانيكدوت اللي جو بونس كو انتريسونت اننا نعاودوها على قضيه البير هذه سي اون انيكدوت اللي معروفه بزاف في لو موند دونتربرونيا سوسيال اللي كتبين ديجا ذا باور اوف لو بوزوان ديال هذوك الناس اللي وقعت هنا في المغرب اللي وقعت في المغرب كان واحد الدوار في المغرب مشاو اللي يافي دي توريست في هذاك الدوار وبانوا لهم العيالات كيطلعوا حتى الفوق باش يجيبوا الماء راه حنا عارفين ديك لا سيتوياسيون كون فا في دي زيماج و دي فيلم دون اون رياليتي ديجا بارتو ايوا شنو هما قال لهم راسهم فون اكسيون سوسيال يدخلوا الماء هذيك ويديروا لهم لي روبيني اكسيتيرا بيان سور كلشي قالوا وي زونسيني لي بابي داروا لهم هذاك الشيء قربوا لهم الماء باش ما يبقاوش يتعذبوا زعما يمشيو يطلعوا حتى وداروا بزاف ديال الساقيات اكسيتيرا
صغيره وحده حتى كانوا لي فيلاج معدين كتلقاي اون سول ريجيون فاش هنا هذا فيلاج وهذا فيلاج وهذا فيلاج ابري اون سيمين لقاو كلشي مهدوم من داروا لونكيت لقاو كل لي فام هما اللي هدموهم ملي نسولوا علاش هذاك لو مومون ديال هذيك السيده اللي كانت كتخرج من دارها وطلع كان لو سول مومون اللي كتخرج منه من الدار اللي كتشوف فيه صحاباتها اللي كتجي معاهم وتعاود معاهم على شنو طرا لها في النهار وتعاود لهم مشاكلها ويعاودوا لها يعني كستي لو سول مومون دو ليبرتي سي اون بو دير التنفس الوحيد ليها وهما ما مشاوش سولوها شنو خاصك وهادي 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 دونك تصرفوا من ريوسهم وهذه يبان لك لا فورس ديال لو بوزوان ملي كتكون غالط فيه يعني سي مالورو باسكو il y a des jeunes qui développent des projets pendant des années ou qui خسروا et le besoin ماشي bénéficiaire c'est la même chose pour les clients عرف بحال درتي واحد لو برودوي اللي ما صالح ما كاينش انت في راسك راه واعر ما كاينش لا يشري من عندك راه باينه et c'est la même chose donc انت هاد الناس ils ont mal compris le besoin ils ont pas traité le besoin comme il faut et voilà le besoin après بان لهم d'une façon من بعد زعما ماشي tout de suite داكور دونك من داك البروجي غادي يبدا واحد البروجي واحد اخر بالنسبه لك اللي هو سميتو سيف ايت كيفاش بدات سيف ايت وكيفاش جاتك الفكره سيف ايت ملي دخلنا لا دوزيام اني وما كانش بيوليف on est parti avec une deuxième méthode parmi les méthodes de l'entrepreneuriat social c'est lieu d'aller vers les sorties de terrain on part voir les mêmes projets qui existent dans le monde et on fait la duplication en fait tu prends juste parce que pour dupliquer ce qu'on a les deux populations عندهم le même besoin دونك حنا ندير واحد لو بنشمارك يعني كتشوف كاع لي انيشيتيف اللي كاينين في العالم كيفاش داروا ليهم وكتحاول تقارن باش تشوف شنو اللي يقدر يتمشى شكون يقدر كتشوف لي بوزوان اللي كاينين هنا وكاينين هنا باغ اكزومبل حنا ملي كنبغيو نقلبوا راه ما كنمشيوش نقلبوا لي بروجي كي اكزيست دون دي بي ديفلوبي كنمشيو لاند نشوفوا دوك لي بيي اللي بوتيتر عايشين حنا وياهم لا ميم ميزير سي اون بو دير سا parmi les projets اللي بانوا لينا نيت فلان c'était Safe Eat mais c'était la première version de Safe Eat Safe Eat elle apprenait beaucoup de formes elle a beaucoup changé من l'idée الاولانيه حتى دابا c'était حنا et là j'ai choisi de bosser sur Casa l'idée c'était que كاينين بزاف دي فام en situation difficile ولا en besoin وفي ديورهم وكيعرفوا يطيبوا en même temps ديك الساعه كانت لا ريجيون ديال مارينا الله كتبنى et كاينه لا زون اندستريال ديال عين السبع اللي ما فاتش ريستو la zone industrielle genre les restos خصك تطلع شويه donc on se disait pourquoi pas هاد les femmes اللي يطيبوا لهاد les entreprises ou هاد les zones industrielles c'était ça l'idée مشينا عند les femmes شفنا les besoins لقينا كل les mêmes besoins sont existants كيعرفوا كيطيبوا باغيين elle veut un moyen de شي حاجه باش فلوس en même temps يتعلموا etc et en même temps ما يخرجوش من ديورهم حيت اغلبيتهم يكونوا عندهم des enfants تقول لك لا انا بغيت نبقى في داري وليداتي باقيين صغار ما عنديش لما نخليهم اكسيتيرا دونك سيتي سامبل اون افي لي دو بوزوان ان ميم طون كليون اون افي لي تور سور توت كازابلانكا مشيتو حتى عند الشركات سولتوهم قلتوا لهم عندكم مشكل في الغداء اكزاكتومون سيتي داكور دي لو ديبي دونك سي بون لقينا لو بوزوان حنا اون فا فير لو كوميرسيال بدينا كنخدموا كي درتو لقيتو دوك العيالات بعدا في الاول en fait كانوا des femmes que je connaissais déjà et كاينين des femmes اللي عرفناهم بحال لي دو بروميير بينيفيشير كانت خديجه اللي دابا تبارك الله عليها الى ان تريتور جو تري فيير ديل اي بدات غير معاكم ودابا ولات تريتور et كاينه une très belle histoire que je vais raconter après et Nadia هي déjà كانت كتصايب لينا لي ساندويتش parfois في les événements ديال l'école donc voilà c'était notre les deux premières bénéficiaires اللي بدينا معاهم المهم الواحد يبدا باش ما كان يبدا بيان سور دابا راه اون في اون غراند سيليكسيون عندنا قلتي لي كاين دي زونتروتيان اي تو غادي نرجعوا لهادشي كامل سي بون دونك هزينا بدينا نخدم معاهم بجوج il faut comprendre que tout le monde était في لو ديبي sauf que انا داك العام الاول كنا دوزنا بزاف لي فورماسيون اي فوالا كنا تحكينا مزيان عرفنا بزاف د الحوايج دونك العام الثاني مشينا بلوس دون فاصون بلوس ستابل بدينا الخدمه اي لو تروك في الاول سيتي 100% اسوسياتيف اون بروني زيرو مارج يعني كنا كنجيبوا لهم لي كوموند ونرجعوا للور ديجا افيك لي études لا جيستيون تاع ليفريزون il y avait beaucoup de problèmes في لا دوزيام خدمنا العام الاول اون بروني با دو مارج واحد النهار جي ليفري بوكو دو سون عرفتي اون ليفري 500 ساندويتش يعني انتي وانتوما الفريق اللي كان كيشد الطوموبيل في لي ويكاند كنا حنا نسرجب هوندا نزل كارين هوندا لا زعما الحمد لله فات البروجي كنت جميع وسائل النقل موجوده في الدار البيضاء
بدون استثناء الشراء اللي كان خصك تليفري عشي واحد الاكسبيرونس من الاول جيب هوندا نزل عند المراه هادي اللي في بحال ناديه ديجا من الاول كان راجلها عندها راجلها موطوريزي دونك في لي ويكاند كان يقدر يجيب لها لي ساندويتش وداك الشيء. وهنا كتعرف البنادم اللي عنده روح المقاوله لانه بو امبورط كيلقى لا سوليوشن. هذا هو المقاول هو اللي كيلقى الجواب كيلقى دي سوليوشن ولكن ليفولوشن. المقاول هو اللي كيدير ليفولوشن كيقول اليوم ما ركبتش في هوندا باش غدا نركب في اون فواتور معلقه على سميه لاتربريز ديالي. سكو ملي كتكون كتعيش لي بوزوان ملي كتلقى لهم لي سوليوشن ما كتفكرش بزاف باش ديرهم باسكو كتعرف لي بوزوان. يعني ملي كنت كنليفري بهوندا جيتي كونسيونط بليجيان وليت كنشوف كنقول لي غنليفري لهم في هوندا. يعني هنا ديك ديال ليجيان الوقت كتولي كونسيون بزاف د الحوايج. ملي كتولي تخدم 500 بلا كتولي كيبانوا لك مشاكل اخرى كتبغي تعاود تزيد تكبر. هذوك من المشاكل ملي كتحلهم تماك ملي كتبدا تكبر تماك ملي كتبدا سي لا فري ايفولوشن ديال لو بروجي اون لوي ميم. دونك واحد النهار ويجي عندي لافي ان كليون مهدي دابا شنو هو شاف هذاك لاكت ديال انا زدت الفلوس حيت هما كيخلصوني هما لي فام الاول درنا لهم لوطو انتربرونور اي سيتي لا بارمي الناس الاولين اللي داروا لوطو انتربرونور في المغرب. كانت لا تكريات اون افي اون في او سان دو ليكيب حاجه ما دير راه بابا قرا في الجريده واحد الحاجه راه المقاول الذاتي اجي نشوفو. ملي مشينا لقينا ça nous arrange pour les femmes parce qu'ils vont facturer les clients, ça leur donne un statut juridique et ça va devenir légal. يعني هذا لو ستاتيو اللي ولا عندنا حنا في المغرب. يعني اي واحد يقدر يقيد راسو بحال المقاول بوحدو ما محتاجش شي شريك ويقدر يولي فاكتوري يدخل عنده كونت بانكير ديالو. اكزاكتومون وعنده 1% سي تري امبورطون. 1% ça veut dire نهار تخدم 10000 درهم كتخلص 100 درهم ديال لا تي في. سي تو C'est parce que nous on paye 10%, c'est pour ça 1% on l'avoir. كنشوفوها شحال صغيره. دوك بنادم اللي بغى يخدم راسو كاين هاد لو ستاتيو يقدر. Et هاد لو ستاتيو d'abord il est en développement. D'abord là ça te permet d'avoir des crédits bancaires. Ils sont même en négociation pour avoir la CNSS et les charges sociaux. Il est très important, c'est un statut qui va aider surtout les freelancers et tous les jeunes qui veulent commencer. En fait, c'est le début. عندك un plafond, je pense une fois que tu as 500 000 dirhams le chiffre d'affaires, tu dois aller vers l'entreprise. Mais pour un début, c'est très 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 bien. Ça te permet de tester le BP ديالك كيف ما بغيتش. Après منين قال لي سهام tu prends pas de marge. قلت لي لا je prends pas de marge, pourquoi moi je fais de social. كان يتصدى قالش منين زك واش تجي كله tu prends pas de marge. قلت لي نو تشوز قال لي سيري لداركم فكري مزيان فهادشي اللي كديري فيه. Si tu te trouves à fond, j'ai l'idée. Ça fait, je me suis dit, que je me suis la question, c'est qu'est-ce que tu fais qu'est-ce que tu veux faire de ta vie? دابا انت كتقراي حتى الدومين اللي قريت فيه زعما كان عاجبني ماشي قريت شي حاجه ما عجباني زعما سيتي مون شوا كان عاجبني جو مو سي ان ليز في داكشي اللي كنت فيه. En même temps, c'était l'entrepreneuriat. Parce que quand tu fais l'entrepreneuriat في المغرب كتولي عندك واحد l'écosystème. كولي عندك صحابك اللي كيديروا واحد لو مايند سيت اللي ديفيرون كتولي كتمشي دي زيفينمون كي سون ديفيرون كتعرف مع الناس اللي هما يسون انتريسي بار هذا c'est un monde et moi quand je fais le tour c'est mon monde c'est là que لقيتي راسك بحال شي حوته في الماء. voilà j'appartiens à ce monde je participe à d'autres mondes et c'est de la liberté aussi c'est des réflexions c'est de la créativité. انا كنقولها دابا ممكن نكونوا خدامين sur un plan de marketing وداك الشيء نقول لهم تخرج c'est la créativité donc tu es toujours créatif tu واحد ما كيملي عليك دائما خدام مع راسك etc. donc je me dis c'est ce que je dois faire et là si je dois faire ça je dois avoir un plan économique ça va me permettre de vivre parce que je dois avoir me payer un salaire et je le dis si tu t'arrives pas à t'aider tu vas pas aider les gens ça c'est une réalité ما تقولش لينا ميت بجوع غنصدق على واحد هذاك الشيء كتقولوا ملي كتكون اتيديون وباك هما كيصرفوا عليك مي فوا تو دي ريسبونسابيلتي الا كنتي انت ما مزيانش في راسك راه ما يمكنش تعاون الناس. دونك هادشي بديت كنفكر فيه الحمد لله وانا باقا اتيديون. دونك جو مي دي جو افوار ان موديل ايكونوميك اللي كيدخل لي الفلوس ان ميم طون à ce temps-là on commence à avoir plus de commandes et avoir des marges sur les commandes. On avait une marge commerciale sur les commandes. On a bossé بحال هكاك. La troisième année, c'était en 2017, début de la troisième année. L'OCP, en partenariat avec le NACHU, s'est lancé un programme qui s'appelle Impact. Et c'était des fonds, des petits fonds de 20 000 dirhams, des subventions, c'est de l'argent gratuit. Juste le million, 20,000 dirhams. Et pour bénéficier de tous les fonds, tu dois créer l'entreprise. Donc, l'époque, 20,000 dirhams, كتبان لنا فلوس.
c'était pour nous c'est une opportunité pour créer l'entreprise etc. Imaginez la réflexion de l'entreprise. حيت هادشي كامل كان باقي ما عندكمش لي ستاتيو ديال باقي لي فام اللي عندهم لوط انتربرونور وانتم غير بحال رواسط. حنا غير واسط اونيتي ما عندنا حتى شي ستاتيو جوريديك. صافي ديك الساعه باش كنفكر اسكو جو في كريي لونتربريز او با. ديك الساعه جافي دي كوفاندور افيك موا جيتي با توت سول. شحال كنتو؟ اونيتي 4 وتلاقيتو كاملين في المدرسه في اناكتوس. كنا في لو ميم بروجي. دونك كنتو ديجا عارفين كيفاش تخدموا مع بعضياتكم ومفاهمين. اكزاكتومون. اونيتي 4 ابخي هذوك لي 4 كلاو كيفاش الى كيتي. كاين اللي منو راسو جا قال لي سيها مو جو فير جوست فور فان ما بغيتش مونغاجي في هذاك الشيء. كاين اللي انا جي بري لا ديسيجن سيغتان طون باش يخرج et parce que c'était des amis en plus sont encore des amis parce que avant je me voyais je me disais je portais beaucoup d'amour pour ce projet c'est mon bébé. Après j'aime pas trop dire que c'est mon bébé. عندي واحد mais voilà je voyais que la personne que كتعطي في حاجه اخرى. Ouais, il faisait des podcasts, il fait des vidéos, etc. Il aimait ça plus que le projet. Et je lui disais, si tu fais le projet وهادي plus le qraya, alors il faut choisir. Il faut choisir. Après, il a choisi de continuer avec ce qu'il كان fait. Quand معايا la troisième personne, à un certain temps, il devenait plus engagé. Et هاديك la période بالضبط, on a perdu chez 14 000 dirhams une commande. C'était la mauvaise gestion. عرفتي علاش كنا كندخلوا الفلوس on n'était pas conscient. هنا فين كنقول l'accompagnement. Quand vous accompagnez عباد الله les jeunes dans des projets, vous accompagnez le fond ديالو. ما تجوش تجلسوهم وديروا لهم داتا شو وتقراو عليهم سي كوا لو ماركتينغ. سي با سا l'accompagnement. سي كتشوف معاه من الاول حيت ان جون دو 20 طون اللي كيدخل الفلوس راه il sait pas comment les gérer. راه كنا كنمشيو كنحطهم غير في لامبريسيون كنامبريميو دي تروك باد جو سي ميم با علاش كنا كنامبريميوهم دي بتي ستيكرز وداكشي مامبريمين لي سونتين. on n'avait pas de la gestion, on n'avait pas de la vision, on n'avait rien, on était مشي كتدخل كتخرج من هنا كتدخل كتخرج من هنا بخفا كنا كنشوفوا في لي فري ترونسبور كل كوموند حاسبينها في شكل عرفتي سيتي اسكي بيزار كنا كنخدموا لي كوموند كينزلوا علينا. Un certain temps, j'allais signer un partenariat avec un ami. Il avait une boîte de com. Il avait une boîte de com. Oui, il m'a proposé ça. Galine, tu vous faites là. Il prend les événements, il sous-traite. Et la partie bouffe, on va la sous-traiter chez Safeit. Je lui ai dit OK. T'as un simple malentendu qui nous a coûté très cher. Que l'événement, ça a qu'un kbir. On avait des centaines de personnes, il y avait des en fait la fille responsable il a pas confirmé l'événement وبدينا خدامين السربايه موجودين العيالات مطيبين tout ce qu'il faut l'événement ورات annulé. Il avait le problème de communication من عنده هو لا في اللي خدامه معاه ما عيطاتش لينا حنا انولات والكومونيكاسيون اللي عندنا حنا كل لا في اللي عندي انا ما عيطاتش كونفيرمات. On s'est trouvé, je te dis, et là j'avais un examen. Là j'avais un examen, j'étais en 3e année, et j'avais un examen. Quand j'ai l'examen au téléphone qui sonnait, on avait la commande à être livrée à midi. Il y avait au moins ما ديك الساعة معايا في l'équipe. مشات عيطات غدا في الطريق باش تجيب الماكلة وداكشي وديك الساعة كانوا لي فام كيطيبوا في ديورهم. كتعيط ليه كتقول لي حنا جايين داكشي كيقول لها فين جايين راه ليفينمون ما كاينش. Et j'avais le portable qui sonnait comme pas possible وهذيك الوقت اللي البروف كيحط لينا الوراقي انا جي درت هذيك الو قلت الو وما كتبكي كتقول لي ليفينمون الي با لا وهي شنو وقع لها مشات عند العيالات اون بروميير طون هما كيقولوا لها انا اللي ضعنا في هذا الشيء و اكسيتيرا انا اتماك j'avais la feuille blanche devant moi j'étais en train de calculer les pertes. Les gens faisaient l'examen je calcule les pertes. Je calcule même pertes. et خارجه حطيت الورقه خارجه كنحسب في هذيك 14000 درهم منين نجيبها. وديك الساعه الله حطينا لي بابي باسكو عاودنا لي بابي حيت في الاول حطينا لي بابي ب 4 بيرسون. الله كنا كنعاودوا في لي بابي tu dois payer les charges pour créer ta boîte etc. هذاك الشيء راه ساكوت واحد administrativement ça coûte درهم ولا ما عرفت شحال. دونك سي بون سيتي سماك. je me disais اللي تحل هذا المشكل je vais jamais laisser tomber cette boîte. صافي كي دارت حل المشكل. Et ce qui était bien que le partenaire, il a pris la responsabilité des choses, sachant qu'il n'y avait aucun papier qui prouvait ce qui se passe. ما سنيتوش ان كونطرا ولا شي حاجه. ما كاين حتى شي حاجه يقدر يقول لك هنا فين كتبدا تعرفي لي فاي. يقدر يقول لك شكون انتي. يقدر يقول لك شكون انتي. وديجا قال لي سي ام سي جو تو كونيسي با جالي تو دير شكون انتي. غير حيت جو تو كوني وداك الشيء جو بوفي با فير سا.
Après, on est parti dans la négociation et c'était parmi les... Tu manques de la négociation. Comment tu es dans un point faible, tu dois te faire montrer forte. أنك مش تخلي عندك تغوتي الديفو ديال la fille اللي خدامة معك ما عيطاتش لينا. J'étais consciente que le défaut il était fait par les deux boîtes, par les deux équipes parce que là on n'était pas encore une boîte. On a réglé les choses. مشينا جبنا البلاطو وتعاودنا فيهم البيع في الزنقه. سكو تو فو عيط لامك عيط لخالتك اللي عنده شي بلاطو هادي. هو الى بري اون شارج واحد لا بارتي بحال قسمنا لي ديغا وصافي. قسمنا لي ديغا نقصات شويه علينا لا شارج. انا تسلفت اي كومون تو في تو سا تدخل للدار والديك ما حاسين بوالو. هادشي راه واحد جوستومون سي انتريسون حيت قلتي لي رديتي الورقه خاويه ديال الامتحان ديالك وهادشي كامل يعني لو ستريس ديال هاد tu dois sortir et tu dois aller négocier sur place. مي كي درتي بعدا باش وفقتي ما بين القرايه اي اون بواط واخا ما كانتش مكونه جوريديكمون مي انا الحمد لله جي جامي ريدوبلي مي كنت واصله لواحد لو نيفو جو مي ديزي باسكو لا انا كنضحك على واحد الحاجه. En deuxième année, troisième année, غرقتها rattrapage. Et en quatrième année, j'ai eu le prix ingénieur Maghreb 2018. Pour te dire que c'est l'épreuve que ماشي داك الخدمه ديال 24 اللي غادي تعطيك ان سيغتان نيفو. j'arrivais à faire le off لراسي. عندي une fonction كنقدر ندير الاوف. دابا غنخدم دابا غنقرا et je faisais des calculs اللي الحمد لله عمرهم ما داروا لي. je me dis Siham tu as 6 modules, tu vas voir combien de commandes, شحال تبالدات شحال تخلي الغاتراباج. mais je te dis pas j'ai pas vécu le stress, j'ai vécu des stress mortels. j'ai vécu des stress vraiment خايبين بزاف et des moments خايبين بزاف et ça influencé صحتي. زعما mes parents مساكن عاشوا معايا هذا الشيء. j'ai perdu beaucoup de poids, je stressais beaucoup, manque de magnésium etc. j'ai un petit corps qui supporte pas هذا الشيء كله en plus. donc mais ça vaut la peine. et الوالدين ديالك كيفاش عاشوا هذه المرحله؟ شنو كانوا كيقولوا لك؟ Baba en premier temps il était un peu contre. mais Baba c'est le genre de هو il était حاجه وحده كيقول لي بنتي le diplôme. et d'abord رجعت له هضرتو زعما الحمد لله j'avais un père qui était conscient de la réalité marocaine parce que moi je dis oui suis ta passion suis هادي mais الله يرحم والدين تكون عندك كرتونه. parmi les gens اللي كنقول هاد الهضره ما نقولش لك سير تبع لي جو سي با كوا تبع داكشي اللي بغيتي اون فوا تحت الكرتونه تبع اللي بغيتي سير هاد كادو دور المغرب كله الله يسهل عليك شويه افيك توا كتبقى عندك بحال واحد لا غارونتي فوق ما تقلب بك الوقت كترجع على ديك باسكو تو دون ان بي اللي ما معترفش بهادشي اللي كدير فيه مالوغوزمون باقي ما فاهمينش منين غادي دير كرتونه وديرو تو بو شونجي شي حاجه. is this the first step انك تدير بزاف د الحوايج et c'était ça le deal. والام ديالك ماما مسكينه الوجه ديري داكشي اللي كتبغي tu vois زعما elle était ديك la maman بجوجهم زعما بجوجهم c'est un grand support pour moi mais tellement je me dis انا tellement j'étais convaincue بداكشي اللي كندير ديك اللي ديال غادي نديرو جوغ حتى هما فهموا كل اللي ما بغيتش نديرو غيوقعوا المشاكل. انا كنقول لي tu as une fille كربي بلاها بشي حاجه زوينه جو الحمد لله. نهار بغات دير شي حاجه ان تروك كي نوبل تا هو كيقول لي ان تروك كي تي تري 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 نوبل. ابري سا كومونسي بشويه اي سي لو بارطاج زعما جو بارطاج افيك شنو كندير ماشي كنهز وكنمشي زعما هذيك نو جو كنجلس مشيت جافي مون خويا مي فرير كي مو سوبورتي اوسي. دونك لو سوبور دو لا فامي لي تري امبورطون مي عاوتاني خصك تفهم باسكو لي جون اش واقع اليوم وانتم ما كيدويش مع كيقول بابا ما كيفهمنيش واش دويتي معاه حاولتي تشرح ليه واش وريتيه جبتيه ملي كتخرج وداك الشيء كتصيفط لي لي فيديو سي تري امبورطون سا جونغ توجور سور واتساب توري لي لا فيديو انت في هاد الجبال اي تو سا سي دو بارطاج حتى هو il se calme après كيقول il se rassure après كل واحد عارف راسو شنو مربي دان نوتر كوتي. مي هاد القضيه ديال لا كومونيكاسيون مع الوالدين سا مانتربيل لان بعض المرات كما قلتي كنقولوا ما فاهميناش راه ما حاولناش نهضروا معاهم مي سا ريست تري تري ديفيسيل حيت ما مولفينش في كاع الاسر المغربيه اننا نهضروا ونحاولوا نلقاو ان بروبليم il y a un bug un bug dans ce sens. c'est malheureux c'est l'éducation ما كنعلموش ولادنا يهضروا معنا ولا نهضروا معاهم. الناس سي ليدوكاسيون نرجع نقولها عاوتاني الوغ كو سي لو كونترير باسكو هو الولد فداك لاج كيقول فراسو داكشي اللي كندير انا راه هو اللي صحيح 100% وماما عارفينش وهادي
en même temps le père ou la maman ni qui doit par expérience de vécu ou mara غير خايفين عليك. Je dis pas que j'ai pas trouvé des problèmes. Alors j'ai trouvé beaucoup de problèmes. انا بعدا le problème في les week-ends ما كنتش كنجلس chaque week-end هذا ساك هادو ما عرفت فين غادا. Les problèmes في les études genre toujours ما مقابلاش قرايتك sinon là j'ai vu que le stress c'est normal ça ما نطون با يقول لك سير بنتي ديري اللي بغيتي mais عاوتاني c'est un défi c'est un challenge pour toi et pour بالنسبه لهم هما عاوتاني c'est que moi en 2017 j'ai reçu le prix entrepreneur junior et dites-vous معايا la cérémonie tu vois genre c'est ces petits détails qui طلع كيشوف بنتو etc تكون عندهم حتى واحد la fierté quand il y avait le Maghreb 2018 j'ai reçu le prix à Paris et il y avait Khouya et il y avait aussi mon oncle qui était avec moi et mes parents ils étaient en live. Tu vois, et c'est fort, il y a beaucoup d'émotions. Quand j'ai passé à deuxième, Kuluna Aptal, genre il appelait toute la famille, tous ses potes, leur dire Binti des œufs deuxième, sur Kuluna Aptal. Tu vois, ces petits trucs. كيصيفط لهم دي ميساج بوزيتيف كيصيفط لهم دي ميساج ملي بدينا كنهضروا على لي بري وهاد لي سيريموني كاين واحد لو بري اللي منظمه جوجل كنت باغا نعرف فوالا شنو واش تقدري تقدمي لنا هاد لو بري كيفاش تو ايتي سيليكسيوني la GBG c'est Google en Californie en personne qui dire un prix chaque année c'est il prend les jeunes les بالنسبه لهم en futur il va être les plus grandes success stories dans le monde et alhamdoulillah c'était je pense en 2017 ou en 2018 j'ai réussi à être parmi les finalistes et j'étais la seule marocaine, africaine, arabe qui a les وصلت هذاك le niveau d'être finaliste et quand tu es finaliste ce qui m'interpelle fait tu postules après ils te contactent après tu es un mois en communication avec les managers de Google هذه ça m'a flou là ما كنتش tu es en contact avec ces gens dans ta petite chambre هادي راك مع من كتجوي etc je dois envoyer في 2 وقيله tu devais envoyer واحد la vidéo كتجوي فيها على ton projet في une seule minute et moi j'ai pas de moyens pour faire une vidéo nanana donc tout ce que j'ai fait c'était simple c'était chez mes grands-parents juste à côté من البلاصه اللي حنا فيها petite chambre j'ai fait واحد les cartes وكتبه فيهم les trois à l'époque comme celle d'avant عندنا حنا aspect technologie انا aspect IT que les commandes se font par site et j'ai donc les trois bouclés ديال le projet c'est le social l'entrepreneuriat et la technologie j'ai fait 3 petites feuilles وكتبه فيهم social technologie هادي et حداهم دايره بحال قلتي un nuage de mots ديال ce que je ressens vers la chose et toute la vie du jour là كنقول bonjour je m'appelle Nana tout ce que je fais كنهز الورقه وكنحطها مكتوب هذاك الشيء مزيان كنهزها وكنحطها كنحطها وفي الاخر je dis un simple mot c'est tout ce que je suis et tout ce que je fais c'était ça la vidéo j'ai pas fait un truc je sais pas cohésé j'ai pas fait j'ai pas trop investi dans la chose mais ça marchait là je reçois le mail que je suis finaliste et le truc il y avait le staff ديالهم il voulait que je prenne le prix avec l'âme. Vraiment, j'ai reçu des emails parce que la dernière fois, c'était les votes. Tu es devant qui? Tu es devant Népal, la Chine. Alors, ma كاينش حتى l'Europe في هذيك la liste. On était 7, il avait chez 3 projets ديال النيبال. عرفتي النيبال في الIT, c'est la folie. L'Inde aussi, genre, tu es dans des pays sont très développés في هذاك le sens et la Chine. On avait les 3 pays et le Maroc. هما كلهم هذوك les autres candidats ou les candidates c'était des gens les développés avec des grands projets déjà parmi les choses اللي كانوا خاليني que une fois كنكتب un projet من les projets اللي كاينين في هذيك la liste des finalistes في جوجل يخرجوا لي les articles de presse qui les défendaient nana et là j'ai fait les mains et puis un accès pour غير نوصل لشي chaîne j'ai envoyé des emails, j'ai envoyé parmi la seule chaîne qui a répondu présent c'est Moustacho. Déjà Moustacho j'adore هذيك la team dès le début. Ils ont fait la petite vidéo ديالهم après بزاف les chaînes وحدين اخرين. Là parce que حنا واحد ما كيخدم في الصيف. وداك الشيء كله كنديز في août. Et c'est à la fin août. Et في septembre là je reçois les emails. Donc les relations presse خدموا ولكن انت من بعد تدخلتي تفات الفوت donc j'ai pas eu assez de votes حيت في الاخر هما ما كيحكموش c'est le vote اللي كيحكم عليك j'ai pas assez de votes pour gagner
مي كانوا كيقولوا لي كان كيصيفطوا لي زميل كيقول لي سيام زعما ترافاي سور تا كوم راه لي فوت نازلين ديجا المهم وصلت شي 700 فوت déjà 500 votes c'était Nas qui essayait de partager bzaf, c'était trop de solidarité, surtout il y avait mes tantes qui partageaient, il y avait mes amis, il y avait tout le monde qui partageait ça, et après ça faisait un buzz tant qu'il y avait une Marocaine qui était finaliste nanana, et ça m'a aidé à envoyer le message et d'avoir plusieurs contacts. Que d'abord je les mets toujours en contact avec les startups, genre pour essayer de ne pas tomber dans la même merde d'une autre fois s'il y a une startup qui a obtenu un prix qui a besoin de vote. C'est pour ça une fois qu'on se le vote حنا في المغرب on est coincé. والله là on est coincé, c'est un vrai problème parce que تا الاخر عاد كيجي راه كانت باش تمشي تجيبي البري عاد هما كيسوقوا لك الاخبار tu vois, mais voilà c'est une réalité. Donc voilà, mais c'est une expérience extraordinaire, c'est une expérience extraordinaire comme pas possible. Et moi j'oublierai jamais le support ديالهم ديال la team ديال Google, parce que j'étais très content de m'avoir parmi donc Nas, et ils n'arrêtent pas de me motiver, et ça m'a donné une grande confiance, parce que je me disais donc Nas qu'ils ont des milliers de dossiers, donc si ils étaient convaincus par mon dossier, ça veut dire qu'il y a un truc qu'il y a vraiment un truc à développer, un truc que je dois foncer dans la chose. اللي جيت فيك القدام surtout كو قلتي لي الله ساليتي قريتك العام اللي فات هاد العام لوريات 2019. دونك دابا غادي تخصصي à 100% البروجي. entre temps البروجي من سيف ايت ماميام ولا ماميام. علاش بدلتي هاد السميه؟ alors la transition جات une fois وقع لينا داك لو بروبليم. انا اول حاجه درت c'est la folie qui nous prend en tant qu'entrepreneur a déjà de l'argent en dette بدا, et il y avait خدينا لي 20000 درهم باش خلصنا لو ستاتيو جوريديك ديال امباكت, باش حيت كنت تجي 20000 درهم في 2016 لا كتوصلك في 2017 ما كتاخذش بلاصه. دونك هي باش درنا لي هي اللي باش جي كري l'entreprise. Et là j'ai stoppé 6 mois de production. Je me disais si tu vas te lancer d'abord, tu vas te lancer ديال بصح. Et à cette phase, j'étais incubée à Bidaya. Bidaya c'est un incubateur, et là j'ai listé tous les failles اللي درت, toutes les choses اللي ما عجبينيش, et je vais les changer, je vais bosser sur mon projet, et je vais le relancer. Donc خديتي ورقه وستيلو كونكريتمون وحطيتي كاع المشاكل اللي حوايج اللي خصك تحسنيهم ورقه وستيلو شاك جور. باسكو كاينه واحد القضيه اللي بزاف الناس ما كيعرفوهاش, لو بروجي راه ما كاينش هنا, اللي ما كانش اون بابي وسيغور دي راه ما كاينش, راه كاينه في راسك, راه ملي كتكتبو عاد كتفهم, حيت لي جون كي سون كرياتيف ils ont un problème d'écrire, mais tu dois écrire pour voir la chose, pour tester la chose. Donc j'ai écrit tout ce qu'il faut, j'ai écrit, j'ai commencé à développer de petit à petit. Et là et que je me disais je me lance d'abord l'entreprise Smith à Safe It, mais Safe It ça fait pas trop marketing, etc. Donc autant que personne j'ai besoin d'une brand pour ma boîte, etc. Sachant que d'accord et parce que quand j'ai créé je savais pas que chaque 3 mois je dois déclarer au CHA qu'on ait des euros dirhams, sinon je dois payer 500 dirhams. Je savais pas que j'ai beaucoup de charges, etc. Donc je me disais Siam, tu vas lister tes charges, tu vas aller vers le conseil, tu vas poser des questions à des gens. Et cette fois, Radis compte vraiment sérieusement parce que là j'avais des deadlines. Parce que je comprenais que d'ici 1 an et demi, je dois avoir un salaire, je dois avoir beaucoup de choses. Genre je vais faire ça pendant toute ma vie. Je suis responsable, je sais très bien mes limites. Je sais que mes parents ils ont fait assez de choses باش قراونا الحمد لله باش وصلونا. C'est le travail d'Allah, mais ça arrête à ce point. Donc si tu veux faire une décision, tu prends la responsabilité de faire ça. C'était assez clair pour moi dans donc voilà, je devais relever des fins, j'avais des deadlines. Je me disais je dois créer la chose et je dois la faire marcher pour je dois avoir l'expérience d'avoir un modèle pilote pour relever des fonds d'ici à de la période اللي احنا فيها d'ici juillet 2019. C'était مرسوم في راسي عندي le deadline. J'ai bossé avec Bidaya, déjà l'équipe Bidaya, je suis une équipe extraordinaire qui m'a accompagnée dans tous les sens. Je suis une équipe, une fois كتحس بك باغا تخدم كتعطي معاك à fond. On a fait le branding ديال ماميام, c'est maman maison Maroc. معنا ملي كنت سيف ايت on bossait beaucoup de choses, on bossait le traiteur, on bossait les box lounge, on bossait beaucoup de choses. Je me dis si ou tu moi j'adore l'événementiel. Parce
que l'événementiel tu partages, j'adore le partage ماشي نجلس ونعطيك le plat ديالك وانت ما عارف فين. Je me dis ça c'est pas le modèle اللي غيمشي معايا انا. Les gens doivent sentir l'impact. Ils doivent voir les femmes في les événements, ils doivent leur parler, ils doivent voir donc les petits cadres avec les photos des femmes autour de la table. S'ils font pas ça فما كاين والو. يعني يعرفوا القصه ديال ديك الماكله منين جات وعلاش مهم انهم يكونوا هذوك العيالات. Pour moi les femmes اللي كيمشيو لتماك ça donne de la valeur. Parce que moi je présente jamais mes dames autant que des femmes en situation précaire. Le contraire. sont des femmes qui ont fait des combats extraordinaires. دونك هاد العيالات كيكونوا عاشوا في واحد لي سيتوياسيون ديال العنف ولا دي سيتوياسيون ديفيسيل وكتغيروا عن طريق هاد الخدمه وعن طريق هاد الماكله اللي كيوليو كيديروها النظره ديالهم على راسهم ونظره المجتمع عليهم. شنو هي قصه هاد العيالات وكيفاش كيعرفوا les femmes je t'explique c'est quoi Mamiam après ça va enchaîner directement. Quand on a lancé Mamiam j'ai eu واحد le déclic زوين. On s'est dit parce qu'on était dans le modèle, j'ai compris que je dois faire le traiteur parce que je vais être un traiteur, je vais faire l'activité traiteur. En même temps je vais faire un petit شي حاجه IT في le projet ديالي يعني بغيت que les commandes يبداو دابا les devis c'est totalement c'est Mamiam.ma tu peux faire nous envoyer le devis selon l'événement اللي بغيتي automatiquement. Donc je me suis dit si tu restes dans le modèle de salariat tu vas impacter deux femmes et c'est pas très important حتى le partenaire. غادي تقول لي انا عندي صالير باسكو لا تشوف واحد ليفولوسيون اللي شويه بطيئه في الاول شحال تاخدي جوج ثلاثه دو تروا dans un modèle économique عندهم لو صالير ديالهم اكسيتيرا تخلصي على شارج اللي ما يمكنش تبقى تحسبي شي حسابات اخرين comment tu vas faire. et là جاتنا l'idée ديال c'était dans une réunion avec Naïl جاتنا ديك اللي قال لي علاش tu prends pas des promotions. مشيت قلبت. J'ai vu des startups qui font plus ou moins la même chose, mais dans d'autres domaines. Et on a mis en place le programme de Mamiam. Mamiam, c'est un programme de 12 mois. À chaque, on a des promotions, on recrute des femmes. Une fois, et là, c'est l'application de toutes les solutions que j'ai trouvées pendant 4 ans. C'est que, on n'arrivait pas à évoluer vers un manque de formation. Que la mra waxa تقول لك كنعرف نطيب اللي ما كانتش كتعرف دير لك الغراماج راه ما كاين والو. C'est le temps qu'on perdait parce qu'on n'avait pas les postes de travail. Et là, c'est l'ingénieur qui parle. Et beaucoup de choses. Genre, avec le savoir-faire, كل اللي تعلمت لا في الانسام لا في هادي لا في هادي حطيته في هذاك le projet. Donc, c'est un programme, comme je viens de dire, de 12 mois, de 9 mois de formation et 3 mois d'accompagnement pour l'insertion professionnelle. Donc, en septembre, d'abord, on est en phase de recrutement. On recrute d'abord, la première promotion, c'était 5 femmes. D'abord, on est en deuxième promotion. On aura 10 à 12 femmes faire. On les envoie directement dans un centre de formation étatique pour une formation de 8 mois par semaine en cuisine. Et au bout de 9 mois, ils ont un diplôme étatique en cuisine. كيتقيدوا لمده عام في 8 شهور كيتعلموا في 9 شهور كيتعلموا في داك لو سونتر وكياخذوا ان دبلوم في الاخر. Oui. عندهم 8 heures de cuisine et en parallèle on a 3 heures hors cuisine. 3 heures en cuisine, c'est le programme bénévole, c'est géré par des bénévoles et des partenaires. C'est un programme hors cuisine, c'est un programme à la fac. C'est à partir des modules. On a module économie, marketing, finance et com. On a le module autonomisation, fait sous les charges sociales, auto-entrepreneur, la création de la coopérative, etc. Des modules bien précis et on a des activités. Ces femmes, ils bénéficient de 3 heures fait les modules. Chaque module fait 3 éléments. Chaque élément a 6 heures de théorie et 6 heures de pratique. Des one-to-one. Simple exemple. Marketing. Et c'est le challenge. Comment expliquer le marketing à une femme analphabète en situation difficile un samedi matin? C'est parmi les grands challenges qu'on a vécu. Et là, quand j'ai des grands formateurs qui, alhamdoulilah, l'écosystème, il est fort, les jeunes qui jouent, ils font des formations qui disent c'est la plus belle expérience que j'ai jamais vécue. En même temps, c'est la plus difficile. Parce qu'ils sont très intelligentes. Je te dis, c'est une fois que tu parles leur langue, والله اللي ما كنتش حيت هي ديجا صايبات الحلوه ملي كتجي تحسب معاك راه سوغ بلاص راه اون باسي دي موديول دو فينانس حاسبين بكاس الليمون. C'est des choses extraordinaires que j'aimerais toujours filmer. والله عندنا des moments je me disais je dois filmer, les gens doivent voir ça. Je dois voir هاد les femmes شحال elles sont intéressantes. Après ils commencent à apprendre
Et au bout de 9 mois, en plus, on passe des stages. Donc, les stages, déjà, il y a des restos qui sont pour qu'ils peuvent comment bosser dans un resto professionnel. Et les stages chez Mamiem, ils font le côté traiteur. Et nous, on a des commandes. La chef cuisinière qui supervise. Inch'Allah, prochainement cette année, je vais avoir une personne aussi qui l'accompagne en tant que salarié. Donc, qui jouent qui travaillent avec la chef cuisinière, ils sont payés sur ça. Pour moi, ce sont des charges sur l'événement. Donc là, ils génèrent de l'argent parce que qui connaissent entre la formation, etc. Donc, ils connaissent déjà à l'habitude de faire ménage ou là d'autres d'amis, mais ils arrivent à générer de l'argent à travers avec l'événementiel. Les billes, ils peuvent payer beaucoup de choses. L'idée floue, c'est que avec l'argent qu'ils vont générer, ils vont payer les formations dès le centre. Mais après, on a trouvé un bailleur de fonds qui va payer les formations. Donc, comment prendre les frais de transport? Au bout de 9 mois, ils ont le diplôme de cuisine, ils ont de l'expérience, que j'ai dit, l'expérience humaine que professionnelle. Ils deviennent des personnes, sincèrement, qui se demandent. Et là, on a 3 mois d'accompagnement vers l'insertion professionnelle. Ils créent la coopérative et on a des partenaires qui les aident sur ce sens. Ils continuent par l'auto-entrepreneur parce que comme l'auto-entrepreneur, pour moi, c'est 9 mois de tu déclarer la poste, le site, etc. Ou bien le salarié, fait que le stade quand c'est bon معاهم les CV ou quand faut معاهم حتى كيدوزوا l'entretien. Pour moi, au bout de 12 mois, c'est un turnover. Tu changes كلشي. Tu recycles dans tous les manières. Donc عام كيتقام عليهم هما غير بالترونسبور. Elle est gratuite. Si d'abord tu gères de la formation, tu vas chercher des fonds pour développer le projet, c'est ça? Donc ton salaire, tu le tires d'où en fait? Non, carrément. Il faut comprendre que la deuxième promotion sur 18 mois, on a réussi à avoir le partenariat avec la Fondation Ben Salah. Et c'est un partenariat qui se développe sur beaucoup de termes déjà. Mais c'est ça, la Fondation va payer les formations, va beaucoup de choses. Mais les fonds ne payent jamais les salaires. C'est ton travail qui paie ton salaire. Alors déjà, avec l'événementiel, je dégage une marge. Et d'abord, j'ai déjà la chef cuisinière, c'est ma partenaire, donc ça allait plus sur l'événementiel. Il gagne la marge les événements. Sur le plan salarial, j'ai une responsable comme marketing en par job et une responsable atelier en par job. Donc vous êtes 5 dans la structure. Oui, c'est l'équipe, c'est mon équipe, plus les femmes. Donc je veux pas rentrer trop dans ce détail, mais manbrich parce que on a vu ça, on a vu qu'une petite anecdote les élections. C'était des grandes élections. Les élections, comment on les fait? Comme je suis directement vers l'association. Et les associations elles proposent des profils pour bénéficier du programme. Et nous, je fais les deux présélections. La première sélection qu'on dirait avec chaque femme, parce que c'est un peu intime. كيجيب لي لو دوسيي ديالها ليتا ديالها اكسيتيرا كتعاود لك قصتها وعلاش محتاجه تدخل هذا البروغرام. Après moi je choisis des femmes et بهم كنديروا la grande sélection. Et les hommes qui étaient dans la présélection قال لك se sentaient toujours que parce que là اللي كتدخل كتبكي اللي كتدخل عندها un problème parce que là je suis des femmes chef de ménage, je veux divorcer, maman célibataire, elle n'attend pas que je وحده فيهم عندها une belle histoire avec un homme sauf les veuves. Donc c'est normal. Après قال لك انا غادي ندير البروغرام ديالي. دونك حتى هما قال لي سي بون نخرج من عندك نمشي ندير شي بروغرام ديال الرجال حتى انا. مي كنقول سي با ان ديفو ديال الهوم لا دو فام سي ان ديفو دو سوسيتي. سي با وقلتي لي قبيله كو لو فيت انك انتي امراه وان خدامه مع العيالات بارفو في المغرب هذه القضيه كتقدر تعاونك. يعني الناس كيقدروا يديروا فيك الثقه اكثر كيبغيو يسمعوا ليك. كومون تو اكسبليك هذا الشيء؟ Je l'explique كنت كيفاش كتشوفها. انا جو ديتست دراما. Je suis une personne اللي ما عندهاش مع البكا. Tu vois genre حتى لي فام اللي خدامين معايا كنقول لها شي نتي باسكو كاينين دي هيستوار qui te font flipper. J'ai des dames 12 ans de violence. Voilà. Parce que je كنمشيو ناخذهم لعند des associations حيت كونوا ديجا درت لهم le suivi. J'ai des cas ماشي exceptionnels, j'ai des cas اللي vraiment تقول واش حنا on vit dans une واش بنادم. C'est quoi ça? ملي كنقول لها عرفتي انت منين هزيتي راسك من هادشي كله وجيتي l'association, tu as suivi l'accompagnement de l'association, مشيتي عند le psy, tu as suivi le centre d'écoute وكتقلبي تخرجي راسك وكتقلبي دابا تدخلي ان بروغرام باش تخدمي.
يعني حتى شي واحد ما يجي يقول لك tu es faible باسكو حنا دابا حنا باسكو كتجيني انا بارابور ليا هما je suis fragile je sais pas je suis forte je peux نسهر باش نقدر نخدم des heures et des heures je peux les défendre ولكن je sais pas اللي دار عليا هذاك العنف اللغوي والجسدي واش غنصبر je sais pas بغيت نطلق من واحد السيد كيعنفني وبغيت نمشي عند والديا ويقولوا لي لا ما ترجعيش ما تجيش لعندنا حيت لا سوسيتي والجيران غيشوفوا فينا الناس غيقولوا زعما جو سي با واش غادي نقدر جو بو سوبورتي هادشي سي فور هما ils arrivent à le supporter ils arrivent à ويجي ويخدموا sont très sérieuses ويدوا لي فورماسيون ويعيطوا ليك و après ils suivent parfois ils se développent ريوسهم هادشي كيجوني انا ما سون لوان ديتر فيبل قادات بزاف زعما مش قادات وعيالات ديال الصح حتى ملي مي الحاجه الوحيده اللي كانت خاصهم سي كيلكا يثيق فيهم سي كيلكا يعطيهم لوبورتونيتي باش تحل لهم البيبان الحياه وحده اخرى اللي سيغتينمون غادي تكون زوينه اي كيلكا كيحسوا بشي واحد كيدير شي حاجه على قبلهم tu vois c'est quelqu'un qui leur fait confiance ويعطيهم des responsabilités وتحس براسها une fois كتبدا تخرج هذوك لي بتي c'est pour ça le savoir faire il est très important une fois كتبدا تخرج لي بتي صالير ديالها etc il fait ses petites économies une fois la simple de choses tu dois savoir leur sentiment ملي كيبدا تخلص على الحمام لراسها pour la première fois ça c'est un sentiment fort qu'on vit avec parce que là il t'appelle pour dire ça c'est pour elle c'est les petits succès ديالها في حياتها qu'en train de réaliser ملي كتولي هي اللي تخلص على ولادها المدرسه كتولي دير واغلبيتهم انا كنقول لي فغي زيورين اللي غيخرجوا سي بناتهم باسكو اون مامون ملي كتخرج باسكو كيديروا دي غران با راه بعض المرات راه تالمون كتكون هذيك لا فيولونس اللي وصلت لواحد لو دوغري راه كتخرج ما عندها لا فين تبات لا والو كتهز بنتها وكتخرج كتقول لك الزنقه ولا داك الشيء كتمشي كتخدم الميناج ومخليه بنتها عند فلانه وتمشي ودير هادي وتخلص على بنادم مدرسه وهادي وهادي اي لا انا كاينين باغمي الحوايج اللي كيضروني هنا الحوايج كنت تو با شونجي نعطيك ان سامبل اكزامبل جي دو كا دابا اللي بغيتي ديري لبنتك ولا ولدك انتقال من مدرسه لمدرسه ما معترفش بك انت كولي امر اوطون كو مامون سون بير كي فيان سيني لا فوي actuellement on a des papas qui utilisent ça contre les mamans ملي كتجي جاره لك بنيه ديال 9 سنين عامين مشات للمدرسه حيت باها ما بغاش يمشي سيني سي اوف ابري جا ان كا اللي صعيب شويه سي كو تزوجات براجلا كي ان دي تروبل بسيكولوجيك الوغ كي جاي من العربيه بزاف وداك الشيء دونك هو اصلا الى دي تروبل بسيكولوجيك كانوا مخبينها عليها ابري حتى ملي تزوجات بيه بدا كيضربها عاد مشات سولات قالوا لي راه السيد كان في برشيد لا باسي 36 اكسيتيرا دونك هي خاصها ما عندهاش حتى كيفاش دير فريمون مزوجه واحد كضرب الحجر في زنقه ما بوغ لي ما شكون اسي كلير دونك هاد السيده كوما il va faire pour éprouver بعدا ليطا ملي كتمشي ملي مشينا سولنا قال لك لا راه خاص تمشي للسبيطارات وعاد الدوسي ديالو هو انعام كيعقل ودوا ايبروفي ليطا ديالو تمشي تطلب الطلاق على اساس انه هو الي با ريسبونسابل ما عندوش هذيك ابيليتي انه يدير هذاك الشيء وهذيك الورقه هي اللي تمشي دير المدير المدرسه اللي باش يعطيها هي لاما باش هي تجيب لوتوريزاسيون باش دير المغادره لبنتها باش تقريها والوقت كيدوز والبنت ما دخلش المدرسه الريزولتا سي كو البنت ما كتقراش هذه بالنسبه لي انا سي ان ريزولتا ديال لو سيستيم ديال لا سوسيتي قبل ما يكون ديال هذاك السيد ولا ديك السيده سي كيفاش انا اوطون كو مامون جي با لو دروا ندخل بنتي للمدرسه اللي ما سيناش باها سا سي وبزاف لي بابا اللي يوتيليز سا في لو ديفورس ما كيبغيش يدير لها انتقال انا جي انكا اللي كانت عايشه معاه في طنطان خصها دير الانتقال من طنطان لكازا هو ما باغيش سا سي فوالا سي دي بتي échantillons si on veut dire ديال دي ميليي اي دي ميليي سيتوياسيون اي كما كنقول لك هنا ملي كتوصل لهاد اللي كتعرف راه ما كاينش سابق با عنده اللي عندها سابق يعني التغيير باقي بزاف د الحوايج خصهم يتغيروا في القانون ديالنا باش نحميو سي كوم اللي نبغيو نقولوا المراه
كنقولوا دابا الحمد لله المراه وصلت والمراه ولات في لي بوست والمراه المغربيه زعما كاينين دي كا دي فام اللي هازين فريمون هازين بالمغرب في الناسيونال على الانترناسيونال مي اون اوبلي سي بتي ديتاي سي اون اوبلي دي لوا كاينين دي لوا في القانون المغربي اللي ما عندهمش باردون مي زان اوكون كنقراوهم كنبقى نشوفهم ما عندهم حتى شي غير كيزيدوا يهرسوا تعترف بغيتي تعترف بالمرأة اعترف بها قانونيا اعترف بها كإنسان اعترف بها سورتو زيزافي لولادها لا مامون n'a pas le droit de signer un papier باش دير المغادرة التراب الوطني ما عندكش الحق يعني انت tu as pas le droit de انك approuver des choses naturelles à tes enfants علاش genre انا je me pose la question علاش هنا نقصولو علاش يعني بحال القانون باقي ما كيعتبرناش ابارونتيير كوم انسان علاش باقي بزاف ديال التمييز بيننا وبين سي خطير هادشي بيان سور peut-être que et là je dis que les هنا كنقولوا واحد الكلمه عندك جوج كلمات اللي كيضروني بزاف في لا سوسيتي عندنا سي كو واخا تقراي وما عرفتش وصلي خاص راجل باش يسترك هادي كتضرني باسكو ملي كتفكري فيها راسي عمود راه كبير غتوصلي فين توصلي حد اللي ما سترتكش راكي باقي ما كاملاش راك ما شي واحد يجي ويكملك جو دي با كو الراجل ما كيكملش المراه ولا داكشي انا جي فيكو افيك دي بارون كي سام زعما وكنعيش مع دي فخير اللي كيحترموا المراه اكسيتيرا جي دي زومون دون ما في كي اللي ساهموا بزاف باش نكون انا مي هادي كنقول هاد لو جور دو مو كون نوتيليز في هضرنا ديالنا اليوميه في هضرتنا اليوميه ما با كونسيون بداك لا فورس ديالهم معنا والحموله ديالهم ناقصاتو عقلين وادين هادي سي parmi les choses les sont très fortes نقدروا نقولوهم وكيتعاودوا ولادنا كيسمعوهم ويل بيربيتو سا وديجا الحاجه كي مارك بزاف حتى في لي زونتروتيان كتقول لي انا بغيت نتحدى راجلي هادي جو بارل على لو دوزيام كان حتى نغوتوا حتى دي فام اللي سون ماريي وعايشين مزيان مع لور ماري مي ما فينانسييرمون ils ont besoin d'un savoir faire etc باش يعاونوا رجالاتهم etc كتقول لي فوالا الحاله راه ضعيفه كنج بارل لور لونغاج دابا تقول لي انا راه بغيت نقري ولادي وهادي كنشوف الدراري كيكبروا etc تبارك الله يمكن دوات 3 للفوق كتقول لي مي ما كيخلينيش ولكن انا هادي غادي نتحداه جونغ ديجا هي البورطون اي فهمتي جونغ ان كومول ديال هي بغات تخدم وبغات تخرج اي تو سا وما مخليهاش دونك لا ديمارش كتجيب الحقد كتجيب هذاك الحقد انا غنتحداه باش ندير انا غادي ندير باش ندخل معاك لا فاصون جو دوموند ان انغاجمون il signe un contrat d'engagement عندها 8 heures de semaine في le centre عندها 3 heures hors centre plus les stages c'est presque chaque jour وانا parmi les choses اللي كندير l'atelier c'est ouvert etc مي ما كنبغيش ديجا دابا ولينا كنفكروا اون فافير د لانسيرسيون حتى زعما من الاول كيجيو مع رجالاتهم اونيسي من الاول يعرفوهم فين كيمشيو اكسيتيرا مي سي فور في الطريقه باش كتقول لك انا غنتحداه ça veut dire سي دار فانديكاتيف ماشي سون دي بيتي انديكاتور اللي كيبينوا لك لا فورس ديال ولا كاين اللي كتبغي ولا تري موتيفي حتى لونتروتيان كتعيط لي كتقول لي سمحي لي راه ما خلانيش راجلي فهمتي يعني ما كنبغيش نكون غادير اتر هذيك فيغ هذاك لو فيمينيزم باسكو انا جو دي الوسط انا ما كنقولوش ليهم خليو رجالاتكم لا هادي ولا هادي ولا هادي حنا كنقولوا ليغاليتي اون دوموند كو ليغاليتي زعما بحال المراه بحال الراجل 50% je suis une femme j'ai mes besoins تاع انا je sens l'importance ديال l'homme dans ma vie في tant de sens je dis si je suis là parce que j'ai mon père c'est un homme de valeurs j'ai mes frères aussi beaucoup qui croient à l'égalité et donc قريتي بحال خوتك خلاك انت exactement on demande juste l'égalité c'est tout ما بغيناش كما كيقول لك لا نتوما باغيين تخرجوا ما لا ديورهم باغيين نديروا لهم لا سيدي انا je fais c'est son choix de sortir c'est que il a choisi de sortir parce que j'ai un cas qui me حد لو كا عاوتاني ديال اون فام كي كانت عايشه مزيان حتى عرفت انها ما كتولدش
et ce jour-là حياتها تقلبات راجلها مابقاش كيعاملها مزيان اشاك فوا كيهددها هي ما عندها لا سافوار فير عمرها ما خدمات وداك الشيء كيهددها اشاك فوا يجري عليها اي تو سا يعني هادشي اللي بغينا نبدلو انا بالنسبه لي غير تكون عايشه مزيان وعندها حرفتها حتى لو شو باسكو كاينين دي فام كيقول لك ايوا حنا دي فام ils choisissent de ne pas bosser bien sûr كيقول لك ولكن نتوما بهذوك لي ديسكور ديالكم كتحسونا فحال اللي ما بغيناش نخدموا راه حنا اون ني با فورت ولا شي حاجه je dis pas ça je dis que ماشي femme chaque être humain doit être conscient de ses choix ويكون قادر يدير لو شوا ديالو peut-être que je sais pas 10 et 20 ans je choisis une glace c'est mon choix je veux plus bosser je veux plus bosser surtout en connaissance de cause en connaissance de ce que tu as هادي فيما كان سواء que tu بنت ولا ولد ولا هادي كتعرف que انت منين تزاديتي tu as des choix devant toi et que هاديك la vie راه c'est ta vie et tu es responsable de tes choix انا الحاجه اللي je veux changer c'est que اول حاجه c'est يوليو consciente de leur choix et ثاني حاجه تكون عندهم la main de faire leur choix شو اون فوا نوصلوا لهذاك لو نيفو حتى وحده ما غادي سي بون اوني بور موا سي سا داك النهار باسكو الحاجه الوحيده كي ديفيرونسي كو لي زوم دون نوتر سوسيتي ils ont les choix et les femmes n'ont pas de choix les pires sont même pas conscientes de leur choix ouais voilà c'est vraiment prendre conscience des choix qui marquent Siham. Donc Maastricht et j'espère que vraiment on a parlé une heure comme ouais plus d'une heure et je vais quand même poser واحد السؤال اللي ديما كنطرحوه في الاخر surtout que قلتي انت عزيز عليك aussi تقراي ديما كنسول القادات اللي كنستجوب واش كان واحد الكتاب ولا واحد اللقاء اون اوفر ميوزيكال ولا ارتستيك اللي اثرت فيهم في واحد المرحله في حياتهم وفريمون غيرات شي حاجه فيهم ولا لا مانيير باش كيشوفوا المجتمع دونك الا كانت ان كونساي اون ليكتور quelque chose qui t'a inspiré ou اللي بغيتي تشاركيها معنا. En fait, j'ai un petit souci fait les livres. Moi, je كنقرا. Je peux te dire d'abord, je peux te lister. Mais j'aime pas trop parce que les livres, il te dit ce que tu veux faire, tu vois. Genre avec l'écrivain, il reflète sa vision avec le livre. Mais tellement هو وصل لواحد le niveau de confiance. Je me dis ماشي parce que يقول لك لا je suis contre دوك les big the dream American moi je vis le Moroccan dream alhamdoulilah mais je suis avec les big coats وهادي suis ta passion etc parce que je sais je me dis c'est pas la passion c'est difficile comment de découvrir les gens ils peuvent passer des années ما عارفين شنو هي la passion ديالهم دونك كون انت ملي كدير ليه ان ليفر بحال هكا بحال هو ملي كيشوف راسو الي با ما عندوش اون باسون بحال هكا بحال tu le limites enfin un certain temps et je me dis que الواحد عنده la capacité d'admettre des choses et de ne pas admettre les d'autres donc je préfère ne pas y aller vers les livres parce que c'est les livres qui reflètent ce que je suis donc peut-être نقولهم يمشيو الناس يقراوهم en même temps ça peut-être ما داكشي ما يجيهاش مع la personne اللي ديالها mais par contre la personne c'est Frida, c'est Frida Kahlo. Frida Kahlo, exactement. C'est parmi les personnes que j'adore que t'ajibni bzaf depuis toujours. Je l'aime bien et parce que j'ai une personne, je me dis je veux juste avoir la réflexion de Frida et pas son destin. Oui, parce qu'elle a eu une vie quand même assez troublante et troublée. Je croyais que je voulais sa réflexion, pas son destin. Donc c'est une artiste mexicaine et voilà, c'est une grande artiste et c'est une artiste pour moi c'est gars, tu sais gars, elle est contrainte dans la vie que une personne peut avoir dans sa vie. Vraiment, عاشهم dans une période. Et comment, malgré tout ça, elle a vécu le grand amour déjà. Et avec Diego Rivera, avec un homme qui l'a respecté malgré son handicap. Donc là, Frida, c'est un grand message de dire, si tu te respectes, les gens vont te respecter. C'est aussi, était aussi militante, donc elle défendait les droits d'hommes, elle défendait les droits de son peuple. Donc dans un fauteuil roulant depuis 6 ans et tout ça avec... Et après, moi, j'aime bien l'écrit d'Yala quand elle te dit... moi, je me sentais toujours bizarre. Je me sentais toujours bizarre, je me sentais toujours différente de la société. Incomprise. Donc, toi,
tu peux lire ça dans des années, tu peux lire ça dans une autre époque, mais sache qu'il y avait une personne qui était aussi bizarre, donc t'es pas tout seul. Donc si tu te sens tout seul, que tu fais un truc différent, les gens qui t'entourent, donc non, moi j'y étais, j'ai réussi à le faire. Donc elle dit une personne, si je veux te citer d'autres, pas de souci, mais c'est la personne qui m'a trop marqué dans ma vie. Et la deuxième personne, parfois il faut pas chercher trop loin, c'est ma maman. Donc c'est la personne, parce que maman c'est la femme qui m'inspire tous les jours, et c'est la femme qui n'a pas cessé à m'encourager déjà, et toujours être là la baba hadi hadi. Et j'espère un jour que si je me marie, j'ai des enfants qui ont la même يشوفوني la même manière que نشوف ماما كبيرة. Donc voilà. Merci Siham. Donc قلت لك غنخلي لي كونتاكت ديالك وديال ماميا في البودكاست باش الناس اللي بغاو يتصلوا بك ويتعرفوا اكثر على ton organisme. اللقاء مع سهام كينتهي هنايا، فشكرا لها للصراحه ديالها، وشكرا لكم نتوما للاستماع ديالكم. كنتمنى تكون هذه الحلقه عجباتكم، وكنعطيكم موعد من هنا 15 يوم مع قاده واحده اخرى. ديسي لا هذا البودكاست محتاج للسند ديالكم، فما تردوش تبارطاجيو الحلقات اللي كيعجبوكم مع الريزو ديالكم، وتشاركونا حتى نتوما فو كومونتير والافكار ديالكم على مواقع الاتصال الاجتماعي وبار ميل لسلام@qadat.com. شحال ما كنا بزاف بينا كنسمعوا لهذا البودكاست، شحال ما يقدر يستمر ونقدروا نتعرفوا على دي باركور جداد لقادات وحده اخرات. كما العاده نعول عليكم يا تري بيانتو في قادات.